عليكم السلام. مرحبا بكم، ارحبوا يا ضيفان، ارحبوا. الله يبقيك. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله، يلا حيهم. مساكم الله بالخير. تم النور. ماجورين يا رجال. جاركم الله. والسلامة. الله يعافيكم. اذكر الله وصلوا على النبي. اللهم صل وسلم على رسول الله. الله يغفر لي على بني عمي الحاضر منهم كبروني وانا اصغر منهم قدر وسن. سديد ومطلق. مقبلين يا صبيان المقرح على دعوة منك يا لاحق بن قفراء. معنا مبلغ من المال انه كثير فتستاهلونه وانه قليل فاعذرونا وعفاكم وطول اعماركم. مرحبا وما سهلنا، الله يحييكم عداد اخطاكم، ومرحبا والله ما سهل، انتم وافين وعطاكم وافي وصوتكم وافي، وانا بيننا وياكم اتفاق اني اتجنس اقرح يا اخر الشهر هذا، فالله يحييكم ولا يهينكم ولا تنسون الاتفاق. لو ان الزواج لك كان اقبلنا بمال غير هذا المال وصف غير ذا الصف. مرحبا والله ما سهل، وصفكم ذا والله انه يسوى عندي 500 وان كان فيه من السعود. الله يبقيك. باسم قحطان مصبحة تحدى الحفيف امجادها تنقش على الطور المنيف.